تیں کنوں۔ ادا نذیر، کوئی سوہݨی سوہݨی ڳالھ ٹور۔ اساں فقیر ہیں، جناب دی شادی ہے تے پنݨ آیا وداں۔ واہ واہ، واہ واہ، اساں تاں سویر دا انتظار کھڑے ہیں۔ اساں کہ کوئی اللہ واسطے آلا آوے، اساݙی شادی سجائی تھی پووے۔ اساں ہیں تاں فقیر، کانڈھی تے نہیں کھٹڑے تے جڑ ٻہوں۔ اساں تاں ہار کھٹڑے تے تھاں بھواوݨے۔ یار، ڳالھ اے ہے، کھٹڑے تے کوئی ٻیٹھے، کھٹڑے ایویں کائنی پئے۔ کھٹڑے تے کوئی چڑھے تے توں فقیر تھئیں۔ ولا وی ہݨ فقیر ہیں، الحمدللہ۔ سݨاؤ، کوئی کوٹھے شوٹھے بݨوائن وے یا جیویں تہاݙے پیو ݙاݙے دیاں کیڑیاں کھڑیاں ہوندیاں ہن راہ تے، تہاݙیاں اونویں کیڑیاں کھڑیاں ہن؟ اللہ بچایا، فقیریں تے رنج نہیں تھیندا۔ تیݙے کھوہ تے ہے ساݙی پہلی شادی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں تیݙے اتے ݙیوݨی تاں اللہ واسطے ہئی۔ میں تیݙے اتے رنج ساکوں شام نہ کر۔ اللہ خیر کرے، میں تہاݙے اتے رنج نہیں تھیا۔ ہاں۔ میں تہاݙے ݙکھ اچ شریک تھیا۔ میں تیں کنوں پچھے کہ میں کہیا کوئی گھر تیڑی ہے وے یا فقیر تے فقیر۔ گھر تیڑے جیڑھا تیݙے گھر چاہیندے پچھوں سوٹا پور ٻائے تھیا۔ ماشاءاللہ۔ بس۔ اچھا، جتھاں سوٹا پور ٻیٹھی، اتھوں کشے نکھتی نہ، کشے نصیب تھیو۔ ساݙی کنڈ دے پچھوں سوٹا پور ٻیٹھی۔ اساں کئی ڄاڑے زیادہ ٻہوں تے اتھوں کڈھ کے ونڄاں ہا۔ صحیح۔ اساں تاں رات ݙوپہرے آلے آئے، جے تیݙے کھوہ توں کشے کڈھ ونڄاں، اتھاں آوݨ دا تاں نہ رہساں۔ اللہ خیر کرے، کیوں نہ آوݨ دا رہسیں، اساں تے تیکوں سݙیندوں کھڑ۔ فقیرا، اللہ واسطے کشے گھن ونڄ۔ سݨا، فقیر ہوندن جیڑھے اللہ واسطے ہی کشے نہ کشے گھندن۔ تے کوئی ذریعہ معاش وی بݨائی ودے ہوندن۔ کوئی ونگاں، کوئی کھلونے، کوئی ݙیݙر، کوئی بھنبھیریاں چائی ودے ہوندن۔ پہلے شادی کھا گھدی تے وپار کرݨ پئے ونڄ۔ میں ݙیہدا جیویں پہلی شادی ہئی وپار شروع کر ݙے۔ او بعد دے تھیسی۔ سݨی، شادی قسمت تے وپار شروع کر ݙے۔ اساں ہݨ جیڑھی کوں ہتھ لائی کھڑے ہیں ݙے تاں کھلو بیا۔ صحیح ڳالھ ہے۔ تیکوں میں پہلے آکھیے، میں کہیا ٻائے تھی کھا تے ونڄ۔ اوئیں ٻالیں واسطے کشے نیندی تے اوہی چا تے ونڄ۔ ترلا ایہو تیکوں منت کیوں پیا کریناں، ایہو ٻالیں واسطے ترلا ہے، توں ودا کرا ݙے تے میں ونڄاں۔ اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ ہک روٹی ہے تیݙی، ہک روٹی ہے تیݙی اپݨی۔ ہاں۔ اے کھا۔ ٹھیک۔ ٻی روٹی ہے تیݙی گھر آلی دی۔ اوہی ساݙے گھر آئی ودی ہے، میکوں آکھے نے۔ چاست آیا جیویں راضی تھیا کھڑے، گھر آلی تے میکوں کٹھے کھوا۔ کٹھے کھا۔ اڄ جیڑھا کوئی ݙیوݨے اوکوں ایویں ݙے، اڄ ݙیو۔ ولا نہیں ولݨی ایں در تے۔ میݙا بختا، جیویں تیݙی گھر آلی ہے، تیکوں تے پتہ کائنی ہے، اٹھ چکر لا ویندی ہے۔ میݙی ادھ کنوں زیادہ مݙی اوہا پی ڳئی ہے۔ میں تاں حیران ہاں، اٹھ چکر ہی لائی کھڑی ہے، ولا مݙی منگدی کھڑی ہے۔ او مݙی منگدی نہیں۔ ہاں۔ جتنی مݙی ہونکوں ݙیو، او آہدی ہے تھوڑی ہے۔ اچھا، توں روز ولنے آئے، سر انہاں کاج ولا نہ آسی۔ کیا منگی کھڑی ہے؟ بھاڄی منگی ہے، روٹی منگی ہے۔ آئے ہو، جے منگی نہ کھڑی ہوندی، میں ایں در تے کھڑا ہوں اڄ۔ توں ہی کھڑا رہے، توں ہی کھڑا رہے، اوہی تھئی منگی کھڑی ہے۔ توں ہی فقیر ہی، اوہی فقیرݨی ہے۔ ہاں۔ ایویں الحمدللہ میں تے خوش تھی پیا، میݙے گھر فقیرݨی آ ڳئی ہے۔ اچھا، ہک کم کر، توں اتھاں ٹھاندے نہیں پئے۔ ہیں؟ شام تھی ڳئی ہے، گھر آلی ساݙا میں وینا۔ ہاں۔ توں ایویں، ہاں، ٹھیک ہے۔ توں 2 منٹ اتھاں ہی کھڑ تھی در تے۔ ہاں۔ میکوں گھر آلی کوں ملݨ ݙے۔ میں ہوں کنے پچھداں۔ میکوں اپݨی گھر آلی کوں ملݨ ݙے، اپݨی گھر آلی کوں۔ ہاں۔ ٻیلی ہک فقیر آیا کھڑے، ہیکوں کیا ݙیوں؟ ٹھیک۔ ہاں، میں اونکوں مل آیا۔ ہاں۔ اے ذال تیݙی اے، ایکوں گھن ونڄ۔ الحمدللہ۔ بس۔ وݙا سدھا تے اڄ فقیر دے کوں آکھے تے تیݙی اے، گھن ونڄ۔ میں پہلے ہی تیکوں آکھیا ہا، توں گھنݨ نہ آندا ہاویں۔ پتہ نہیں کوئی ناراض تھیا ودا ہاویں۔ جھیڑے جھٹ ایویں تھی پوندے رہندن۔ صحیح ہے۔ سݨی، آئی ہے، خوشی خیشاں آئی ہے، شادی ہئی تے آئی ہے۔ ہاں، ایمان نال آکھاں، شادی نہ ہووے ہا، او اتھائیں آوے ہا؟ اچھا، سدھی ݙس، تیݙے پاسے شادی نہ ہوندی، میں آندا ہم؟ میں کہ شادی نہ ہووے ہا، اتھاں آوے ہا؟ شادی اچ آئی ہے۔ ہاں، ہاں۔ شادی کنوں بغیر تے اتھاں نہیں آئی۔ نہ، نہ۔ ولا گھنݨ کیوں آیا؟ نہیں تے کہ تریجھے ݙیہاڑے گھن ونڄیں۔ اے کوئی تہاݙا رواج ہے؟ رواج ہے ساݙا، رواج ہے۔ گھر ایویں ول ونڄاں؟ بالکل، توں ایویں ول ونڄ۔ تیکوں ترائے ݙیہاڑے رووݨا پوسی۔ جݙݨ رو رو تے تھک ٻہسیں، تریجھے ݙیہاڑے اوہی ماہی تیݙے گھر آپ آ ویسوں کٹھے۔ اوئے پہلی دفعہ شادی ہے، روندی پئی ہے۔ روندی پئی ہے۔ جتنی میں ہولے ہولے ݙیندا پیاں، روندی ویندی ہے تے گھندی ویندی ہے۔ اچھا، تاڑی، تاڑی مارو، ٻیا موضوع رکھوں۔ ٻیا کئی موضوع رکھوں۔ ڳالھ ہو۔ کاکا،